बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम मुहस्सिलीन व मुहस्सिलात अज़ीज़। मा इमरोज़ दोबारा वीडियो दो में बिजनेस मैदरा दर ज़ुबानी दरी रिकॉर्ड में करें। इमरोज़ टॉपिक मा लीनियर फंक्शनस लीनियर फंक्शन ख़तीरा मेगा फंक्शन ख़ती चतोर तारीफ में शा वो फंक्शन कि दरू बुलंदतरीन तवान मजहूला यक बाशा पूरा फंक्शन ख़ती मेगा। स्लोप फंक्शन ख़ती हमेशा साबित में बाशा कांस्टेंट में बाशा। स्लोप फंक्शन ख़ती इम्कान दारा कि मुस्बत बाशा इम्कान दारा कि मनफी बाशा। अगर स्लोप फंक्शन ख़ती मुस्बतस वो ये बई माना कि मजहूला दर फंक्शन कियास वो मुस्बत इर्तिबात दारा। अगर मजहूल x इंक्रीज यानी इजाफा में शा मजहूल y हम इंक्रीज यानी इजाफा में शा। अगर मजहूल x डिक्रीज यानी कम में शा मजहूल y हम दर बदल वो कम में शा। अगर स्लोप मनफियस कोई बई माना कि मजहूला मनफी इर्तिबात दारा। मनफी इर्तिबात ये माना कि अगर x इंक्रीज में शा दर बदल वो y बया खास अंदाज़ा स्लोप डिक्रीज में शा। अगर x कीमत हाई x इंक्रीज शुदा मेरा कीमत हाई y विल डिक्रीज में शा। अगर कीमत हाई x डिक्रीज में शा कीमत हाई y इंक्रीज में शा यानी मनफी इर्तिबात दारा फंक्शन रब्त रमेगा दर माबैन मजहूला। अगर स्लोप फंक्शन ख़ती मनफियस खो मजहूला दर खिलाफ सिमत पेश मेरा। अगर यक मजहूल इजाफा शुदा मेरा दोम मजहूल कम में शा। अगर यक मजहूल कम में शा दोम इजाफा में शा। दोम गबियस के वक्त की मजहूल x बयक यूनिट बांदाज़ा यक वैल्यू ज़्यादा में शा या कम में शा मसलन चेंज में है दर वैल्यू x खुवाई दर बदलू ब अंदाज़ा स्लोप फंक्शन चेंज में शा। मसलन अगर स्लोप फंक्शन मुस्बत दुअस और मा x रयक यूनिट इजाफा में कुनिम खुवाई दो यूनिट इजाफा में शा ब अंदाज़ा स्लोप और स्लोप दुअस हो। अगर स्लोप मनफी चारस हो अगर मा x यक यूनिट इजाफा में कुनिम दर बदल y 4 यूनिट कम में शा। माना ये कि हर वक्त x मजहूल x यक यूनिट चेंज में शा मजहूल y ब अंदाज़ा स्लोप फंक्शन चेंज में शा। हाल मा ये कुल ये स्टैंडर्ड नोटेशन मा इन यक लीनियर फंक्शन दर हालत स्लोप इंटरसेप्ट फॉर्म नविश्ता करें y इज इक्वल टू a जमा b x। ये y बतरफ चपे ताबेस इरे डिपेंडेंट मजहूल मेगा और बुलंद तरीन तवान बिबिन ये यक दारा। दोम मजहूल x बतरफ रास करार दारा बुलंद तरीन तवान यक दारा। तो ये गब वाज़ेह शुद कि ये फंक्शन ख़तीयस चेरा के मजहूला बुलंद तरीन तवान यक दारा। आली ये a ये y इंटरसेप्ट कोऑर्डिनेटस बई माना कि वक्त की कीमत x सिफर वज़मेशा y a में बराया और बई वजह ये y इंटरसेप्ट कोऑर्डिनेटस या y इंटरसेप्ट वैल्यूस ये कंसेप्ट y इंटरसेप्ट और x इंटरसेप्ट शुमा दर सेमेस्टर अव्वल ख्वान दें शुमा दर सेमेस्टर अव्वल कंसेप्ट स्लोप रहूं ख्वान दें। तो ये b केस ये स्लोप फंक्शन ख़तीयस वक्त की ये x मजहूल ब यक यूनिट ब अंदाज़ा यक चेंज में शा मतलब कि कीमत x यक यूनिट ज़्यादा में शा ये मजहूल y ब अंदाज़ा b के स्लोप फंक्शन बहु अंदाज़ा इजाफा में शा। अगर ये x यक यूनिट कम में शा y ब अंदाज़ा स्लोप b कम में शा। माने विश्ता कदम कि स्लोप ऑफ द फंक्शन क्या सो bs और a क्या सो y इंटरसेप्ट कोऑर्डिनेटस। आलिमा ये कुल लगी गपा बहवाले एक एग्जाम्पल
تشریح میکنیم. ما اینجا یک الجبریک لینیر فنکشن اینجا جوڑ کردیم. یہ سلوپ انٹرسپٹ فارم است y is equal to دا جمع دو x بئی ما نام a دادم اسم a دادم کہ یہ تابع a است. آلی یہ تابع مجهوله دو دارا بلندترین توان مجهوله یک است x بتوان یک y بتوان یک و یہ گپ واضح شد کہ فنکشن کیا است وہ تابع کیا است وہ تابع خطی است. y انٹرسپٹ ویلیو کیا است وہ داس سلوپ فنکشن کیا است وہ دو است یعنی اندازہ سلوپ دو است. آلی ما گفتم کہ وقت کی x چونکہ اینجا سلوپ مثبت دو است خواہ اگر x یک یونٹ زیاد میشا یہ مجهول x بطرف چپ کی قرار دارا. اگر یہ x یک یونٹ زیاد میشا مجهول y با اندازہ دو زیاد میشا. خو یہ گپا واضح شد کہ سلوپ دو است بھئی وجمان وشتہ کردیم m کے علامہ سلوپ اس دو است. y انٹرسپٹ ویلیو کیا سو دا میں برایا وقت کی ما قیمت x صفر وضع میں کنیم. ارے ما مزید ایرا واضح میں کنیم کہ سلوپ خود دو است و آیا y با اندازہ دو چینج میشا کہ نمیشا. سلوپ مثبت دو است مجهولہ در یک سمت انکریز شده میرا کہ نہ میرا یہ چیزا ما پریکٹیکلی ڈیفائن نہیں کریم. عالمہ قیمت گزاری نہیں کریم از طرف خود ما با ایکس قیمت یک داریم. با ای وجہ در پیش ویڈیو ما گفتیم کہ وہ مجهول کہ وہ معلوم باشا یا با وہ ما از طرف خود قیمت گزاری نہیں کریم اور بطور عموم بطرف راس نہیں باشا. ایرا انڈیپینڈنٹ ویریبل میں گا وہ اینجا انڈیپینڈنٹ ویریبل x است اور یہ معلوم است چرا کہ ما بہو از طرف خود قیمت گزاری کردیم قیمت x ما یک وضع کردیم. آلی ما قیمت x یک در یہ معادلہ اول وضع میں کنیم می بینیم کہ وقت کہ x یک است y چی میں برایا وہ یہ x کہ ما اینجا یک در یہ معادلہ یہ پوٹ کردیم وضع کردیم بجائے x یک آوردیم. y is equal to دا جمع دو ضرب یک y is equal to دا جمع دو او y دوازدہ برآمد. وقت کی قیمت x یک است y دوازدہ برآمد یہ قیمت x یک شد یہ قیمت y دوازدہ شد. یہ اولین سلوشن اولین حل تابع خطی است. دوم حل تابع خطی ما دوم ویلیو با x از طرف خود وضع کردیم x برابر با دو وضع کردیم. مطلب یہ کہ ما قیمت x را از یک با دو اضافه کردیم. وقت که x یک یونت اضافه شد آلی ما می بینیم که با y چی اثر می آیا. بای وجه ما قیمت x دو را در معادله a وضع می کنیم. ای ما وضع می کنیم y برابر با دا خودش جمع دو خودش او قیمت x این جمع دو آوردیم. خو y برابر با دا جمع دو ضرب دو چار او y برابر با چارده. یہ حل دوم شد S2 سیکنڈ سلوشن دو چاردہ قیمت x دو است قیمت y چاردہ است. آلی ما یک ٹیبل اینجا جوڑ کردیم از یہ ٹیبل یہ کل لگی گفا واضح میشا کہ یہ تابع کیا است تابع خطی است چرا کہ مجهول بلندترین توان دارا. سلوپ دو است با ای وجہ y با اندازہ دو چینج میشا اگر x یک یونٹ چینج شود. اینجا قیمت x کی یک ما وضع کردیم y دوازدہ برآمد. آلی ما x کی یک یونٹ انکریز کردیم y چارازدہ برآمد. خو y با چند اندازہ چینج شده میرا از دوازدہ تا چاردہ دو یونٹ اضافه شد. وقتی که ما x مزید یک یونٹ اضافه کردیم از دو به سه اضافه کردیم y در بدل او دو یونٹ اضافه شد. خو سلوپ فنکشن خطی کانستنٹ است ہمیشہ در یک مشخص تابع خطی سلوپ کانستنٹ می باشا. اگر x ہر وقت یک یونٹ اضافه میشا ہر وقت ڈیپینڈنٹ مجهول y با اندازه سلوپ اضافه میشا. با ای وجه اگر x 3 است خو y 16 میشه. اگر x یک یونت اضافه میشه به 4 خو y با اندازه 2 یونت اضافه میشه به 18. یہ
क्लियर शुद कि लीनियर फंक्शन वो ताबे است که در او بلندترین توان مجهول یک باشه، سلوپ خط تابع کانستنٹ باشه، سلوپ مثبت امکان داره، منفی هم امکان داره. مثبت به این معنی که هر دویش مجهولات در یک سمت پیش میره، او منفی به این معنی که اگر یک مجهول اضافه میشه دوم کم میشه. او سوم گپ به حواله فنکشن خطی بود که وقتی که x یک یونت چینج میشه y به اندازه اسلوپ چینج میشه. و اینجا پرکتیکلی واضح شد. اینجا x یک بود y 12 است. x که ما به اندازه یک یونت اضافه کردیم y به اندازه 2 از 12 به 14 اضافه شد. 2 ضرب 2 4 10 جمع 4 14. خب مطلب یہ کہ وقتی که x یک یونت اضافه میشه y به اندازه 14 اضافه میشه. یہ گپا شد به حوالہ تابع خطی کہ تابع خطی وہ تابع است که بلندترین توان مجهوله یک باشد. ما یک مثال دوم به حوالہ تابع خطی ریپیٹ میکنیم، وضع میکنیم. اگر محصلین و محصلات در پیش تشریح کدام مشکلات داره او باید در یه اگزامپل دوم رفع شود. او گپس صرف اونجا سلوپ مثبت وضع کردیم، اینجا سلوپ منفی کردیم او اندازه سلوپ از 2 4 کردیم. یه فرق است دیگه. اون تابع خطی بود، این تابع خطی است. اینجا بلندترین توان y یک است، بلندترین توان x یک است. وقتی که بلندترین توان مجهوله یک باشه این مجهولات تابع خطی گفته میشه. اینجا سلوپ علامه سلوپ ام است و منفی 4 است و y انترسپت کوردینیت که است و 20 است. حالا ما اول سلوشن فرست سلوشن اولین یہ تابع خطی معلوم میکنیم. ما از طرف خود با قیمت با x قیمت گذاری میکنیم. با این وجه ما فرض کردیم سپوز کردیم که سپوز قیمت x اولین 0 است. حالا ما یہ قیمت x 0 در معادله اول a وضع میکنیم او y می برایا. یہ گفته شد در پریویس لیکچر که دیپندنٹ مجهول گیاس او با کمک ایندیپندنٹ مجهول معلوم میشه و اینجا y معلوم نیست، x معلوم است و 0 است. آره با کمک قیمت x 0 ما میتونیم که قیمت y را معلوم کنیم. با این وجه ما قیمت x 0 در معادله a وضع میکنیم. y برابر به 20 منفی 4x یہ معادله سلوپ منفی 4 است. قیمت اولین x 0 است. ما بجای x اینجا در تابع 0 وضع کردیم. منفی 4 ضرب 0 منفی 0 20 منفی 0 20. یہ اول سلوشن برآمد. اگر x 0 است y 20 میں برایا. ما دوباره ریپیٹ میکنیم که یہ لینیر فنکشن است او ما به شما واضح میکنیم که اگر سلوپ منفی است و وقتی که یک مجهول اضافه میشه دوم کم میشه او وقتی که x چینج میشه y به اندازه سلوپ چینج میشه. یہ اینجا واضح میشه در سیکنڈ سلوشن. سیکنڈ سلوشن ما با x یک دوم قیمت وضع کردیم y 1 اول 0 وضع کردیم. آلی دوم قیمت x 1 وضع کردیم. با این معنی که x را یک یونت اضافه کردیم. آلی ما قیمت x یک را در معادله در تابع اول a وضع میکنیم. یہ تابع است y is equal to 20 منفی 4x. در یہ بجائے x ما 1 وضع میکنیم. یہ شد 20 منفی 4 اور قیمت x چی است 1 است. خو y is equal to 20 منفی 4 y is equal to 16. سیکنڈ سلوشن یہ برآمد اگر x یک است خو y 16 است. آلی ببین که اول کی قیمت x 0 بود y چند برآمد 20. وقتی که ما قیمت x از یک به 0 به 1 یک یونت اضافه کردیم y چی برآمد 16 و y مطلب یہ شد که با اندازه اسلوپ کم شده میره. چرا که اسلوپ منفی است. اگر x اضافه میشه y کم میشه. خب با کدام اندازه کم میشه؟ با اندازه اسلوپ کم میشه و اسلوپ تابع چی است اینجا منفی 4.
स्लोप منفی است، مجهولا منفی ارتباط داره. اگر یک اضافه میشه دوم مجهول کم میشه. اینجا ببین x از 0 به 1 اضافه شد، y از 20 به 16 4 یونت کم شد، چرا که اندازه سلوپ منفی 4 است. خو یہ گپای به حواله معادلات تابع خطی است که تابع خطی وہ تابع است که بلندترین توان مجهوله در تابع خطی یک می باشه، سلوپ کانستنٹ می باشه. Now we are putting one applied example about the linear function. ما یک applied یعنی یک practical example اینجا با حواله تابع خطی وضع می کنیم که در practical life یہ تابع خطی چطور مهم است، purpose objective چی است. linear cost function یہ applied practical تابع است و تابع خطی است. اور شما میفهمین که تابع خطی کدام تابع رمیگا. اول خمائی را تعریف می کنیم. linear cost function. cost is the function of output produced, positive relationship between the quantity produced and total cost. یعنی linear cost function یک تابع خطی است. cost یعنی مصارف کمپنی، expenses expenditures of the company. cost مصرف رمیگا، مصرف کمپنی کی است، وہ انحصار بتولید کمپنی دارا. cost is the function of output produced. the cost of the company depends on the output produced. مصرفی یک کمپنی انحصار بتولید کمپنی دارا. اگر تولید زیاد شده میرا مصارف کمپنی هم زیاد میشه، اگر تولید کم میشه مصارف کمپنی هم کم میشه. دوم گپ یہ است که cost is the function of output produced یعنی cost کمپنی منحصر به تولید کمپنی است. مثبت اینجا سلوپ کی است و مثبت می باشه، ارتباط در مابین cost و تولید هم مثبت می باشه. positive relationship between the quantity produced and total cost. I'm again repeating linear cost function. linear cost function, cost is the function of output produced. با یہ معنی کہ کاسٹ مصرفی یک کمپنی انحصار بتولید کمپنی دارا. ارتباط در مابین تو مجهوله کہ یک کاسٹ کمپنی است، مصرفی کمپنی است اور دوم تولید کمپنی است، وہ ارتباط کی دارا، وہ مثبت ارتباط دارا. positive relationship between the quantity and total cost. خو اگر مثبت سلوپ دارا، ارتباط مثبت دارا، وہی بہی معنی است کہ اگر تولید اضافه میشه مصارف کمپنی هم اضافه میشه، اگر تولید کمپنی کم میشه مصارف کمپنی هم کم میشه. خو یہ شد linear cost function. cost is the function of output produced. ما ایرا چطور در زبان ریاضی نوشته کنیم؟ باید standard form is total cost is equal to C0 plus BQ. یہ ایک standard formula cost function است. یہ ٹی سی کیا است؟ یہ علامہ ٹوٹل کاسٹ است. ما دوبارہ ریپیٹ میں کنیم ٹی سی علامہ ٹوٹل کاسٹ است. یہ یک مجهول ڈیپینڈنٹ است، ڈیپینڈنٹ ویریبل کے بطرف چپ قرار دارا. ٹوٹل کاسٹ ٹی فور ٹوٹل سی فور کاسٹ. یہ انڈیپینڈنٹ مجهول کیوں نوشتہ کریم بجائے ایکس، چرا کہ یہ کوانٹٹی است، پریکٹیکل ایگزامپل است. با ای وجہ بجائے ایکس ما کیوں آوردیم اور کیوں چرا نشان میں تھا؟ تولید کمپنی را کوانٹٹی پروڈیوس را نشان میتا. پیش ازی که ما یک اپلائید ایگزامپل به حوالای تابع خطی وضع کنیم، ما یک چند ترمینالوجیز که مهم است که بعد محصل او را بفهمه ما تشریح میکنیم. what is cost یعنی cost یعنی مصرف کمپنی چطور تعریف میشه. For the expenditures that businesses incurred spent to purchase capital assets, raw material, hire labor, energy cost, taxes, rent, interest, commission, license fee, etc. etc. یعنی cost چطور تعریف میشه؟ مصارف کمپنی وہ مصارف کہ وہ از اکاؤنٹ از جیب کمپنی خارج میرا بیرون میرا از جیب از اکاؤنٹ کمپنی، چرا کہ کمپنی باید لیبر را استخدام کنا، لیبر را پرچیز کنا، مشینری را پرچیز کنا، را مٹیریل پرچیز کنا، الیکٹریسٹی
बिल बायद पे कुना, ट्रांसपोर्टेशन कास्ट, ऑयल, इंजन एट्सेट्रा एट्सेट्रा बायद पे कुना, कुल लगी मसारिफ कंपनियाँ और ये मुस्बत इर्तिबात बतौलीद कंपनी दारा खो मा दोबारा रिपीट पे करें द एक्सपेंडिचर्स दैट बिजनेसेस इनकर टू परचेज कैपिटल एसेट्स लाइक रॉ मटेरियल, हायर लेबर, एनर्जी कास्ट, टैक्स रेट, इंटरेस्ट, commission, license fee to manufacture output is called cost of the company. And it's mean cost, the expenditures, the expenses, the masarif company कि वो कंपनी में कुना पूरा कास्ट में गा और वो मसारिफ मा नविश्ता में कुनिम कि नविश्ता कदम कि रॉ मटेरियल कंपनी में खरा, लेबर इस्तेमाल में कुना, कैपिटल, मशीन, बिल्डिंग, ऑफिस, हाउस रा इस्तेमाल में कुना, परचेज में कुना, ये कुल लगी मसारिफ कंपनियाँ इन जवाज़े नविश्तास. टोटल कास्ट कैरी टू कंपोनेंट्स. आले टोटल कास्ट क्या वो दो बख्श दारा, दो पार्ट्स दारा. अवलीन पार्ट क्या वो टोटल फिक्स्ड कास्ट पूरा मेगा TFC टोटल फिक्स्ड कास्ट और दोम टोटल वेरिएबल कास्ट TVC. वो स्टैंडर्ड फॉर्म इतुर नविश्ता में के टोटल कास्ट बराबर ब टोटल फिक्स्ड प्लस टोटल वेरिएबल कास्ट यानी टोटल कास्ट क्या वो दो कंपोनेंट्स, दो बख्शा, दो हिस्सादारा, एक टोटल फिक्स्ड कास्ट प्लस दोम टोटल वेरिएबल कास्ट. आलिमा इंजा वाज़ेह में कुनिम कि टोटल फिक्स्ड कास्ट चितौर तारीफ में शा टोटल फिक्स्ड कास्ट, the cost which does not depends on the output produced. Company incurred this cost even at zero output level. Q represent the output. Q alamai tawlid companies like the purchase of machinery, equipment, building, offices, houses, license fee, rent, manufacture. यानी टोटल फिक्स्ड कास्ट वो मसरफ कंपनियाँ कि वो इच इन्हिसार ब आउटपुट कंपनी न दारा. कंपनी शुरुआत चालानस या बंदस कंपनी तौलीद में कुना या न में कुना खो फिक्स्ड कास्ट सरे तौलीद कुनिंदा, सरे प्रोड्यूसर, सरे बिजनेसमैन हतमन में और वो कास्ट इंजन विश्वास के परचेज ऑफ मशीनरी, इक्विपमेंट, प्लांट्स, ऑफिसेस, हाउसेस. लाइसेंस फी बाय कंपनी बिजनेस लाइसेंस इशू करना बहु मसारिफ में आया. कंपनी रेंट कराए बिल्डिंग में था, फर्नीचर में खरा, ये कुल लगी फिक्स कास्ट है. और फिक्स कास्ट मा तारीफ कदम वो मसारिफ कंपनी की वो इन्हिसार बतौलीद कंपनी न दारा कि तौलीद अस्किनेस कंपनी चालान अस्किनेस हो ये मसरफ सारे बिजनेसमैन जोड़ मेशा क्यों अव्वल बाइट फैक्ट्री इंस्टॉल कोना, बिल्डिंग बाइट परचेज कोना या जोड़ कोना, जमीन बाइट पैदा कोना, परमानेंट स्टॉक बाइट इस्तेमाल कोना, इक्विपमेंट्स, प्लांट, फर्नीचर, हर चीज बाइट आमादा कोना हो आले तौलीद नेस कंपनी इचकार न में कोना. कंपनी चालान नेस हो बिजनेसमैन $1,000,000 मसरफ कर ये मसारिफ किया इरा फिक्स्ड कास्ट में गा वो इन्हिसार बतौलीद कंपनी न दारा. हत्ता कि अगर तौलीद सिफर है बस हम कंपनी मजबूर है कि ये टोटल फिक्स कास्ट के मसारिफ के दारे बाइट कोना. टोटल वेरिएबल कास्ट द कास्ट विच डिपेंड्स ऑन आउटपुट प्रोड्यूस. टोटल वेरिएबल कास्ट इज जीरो एट जीरो आउटपुट लेवल एंड एज कंपनी स्टार्ट मैन्युफैक्चरिंग टोटल वेरिएबल कास्ट विल स्टार्ट also like labor cost, raw material cost, sales commission, energy cost, etc. etc. तो टोटल वेरिएबल कास्ट, वेरिएबल मीन चेंजेबल यानी वो कास्ट की वो तगीर में शा, वो कास्ट की वो डायरेक्ट इर्तिबात बतौलीद कंपनी दारा. द कास्ट विच डिपेंड्स ऑन द आउटपुट प्रोड्यूस. अगर कंपनी कार न में कोना चालान नेस या तौलीद फैलन बंद कर न में कोना आउटपुट जीरो ये माना कि कास्ट हम नमेशा टोटल वेरिएबल कास्ट इज जीरो एट जीरो आउटपुट लेवल. अगर आउटपुट जीरो तो टोटल वेरिएबल कास्ट हम जीरो में बाशा. माँ दोबारा रिपीट में कुनिम कि टोटल वेरिएबल कास्ट वो कास्ट है कि वो बराह रास्त इर्तिबात बतौलीद कंपनी दारा. अगर तौलीद कंपनी ने सिफर यूनिट तौलीद शुदा मेरा टोटल वेरिएबल कास्ट हम सिफर है, टोटल वेरिएबल कास्ट हम ज्यादा नमेशा.
And as companies start manufacturing, total variable cost will start like labor cost, raw material cost, sales commission, energy cost, etc. etc. तो ये शुद्ध के इमाम मुख्तसरन दोबारा रिपीट में करें लीनियर कास्ट फंक्शन ये एक ताबे खतीस के ताबे खती बे कंपनीस की दो वेरिएबल रा मरबूत में कुना एक मसरफ कंपनी दोम तौलीद कंपनी को पेश अजी बाद मासिल बुफामा के कास्ट चियस कास्ट कंपनी चियस वो मसारिफ की कंपनी में कुना के बाद तौलीद कुना मसलन या अक्षय जोड़ में कुना कंपनी मजबूर के लेबर इस्तेमाल कुना मशीनरी बिल्डिंग ऑफिस परचेज कुना रॉ मटेरियल परचेज कुना बिजनेस लाइसेंस इशू कुना एक्सेट्रा एक्सेट्रा एक लगी मसारिफ टोटल कास्ट दो किस्म फिक्स कास्ट प्लस वेरिएबल कास्ट फिक्स कास्ट हुआ कि वो इर्तिबात ब आउटपुट न दारा आउटपुट बाशा या न बाशा कंपनी मजबूर के फिक्स्ड कास्ट बता मसलन कंपनी पेश अजी की चालान शवा वो ज़रूरत ब ज़मीन दारा ज़रूरत ब बिल्डिंग ऑफिस हाउस दारा ज़रूरत ब रॉ मटीरियल दारा ज़रूरत ब लाइसेंस दारा ये कुल लगी वो मसारिफ कि वो इनहिसार ब आउटपुट न दारा और वेरिएबल कास्ट हुआ कि वो इनहिसार डायरेक्ट ब आउटपुट दारा अगर तौलीद क्वांटिटी सिफर कंपनी बंद को टोटल वेरिएबल कास्ट हम सिफर में बाशा।